من به عشق اینترنتی باور دارم برای آنکه بسیار جوانان به واسطه اینترنت وقت خود را دریافت نمودند. میشود حالت هایی که جوانان فریب میخورند و به فکر من که وجود دارد هست. با عشق اینترنت شخصا من باوری ندارم، چون که بیشتر من شخصا خودم در سایت اینترنتی کار میکنم، بخصوص در فیسبوک، مبیل اگنت، بسیار از سایت اینترنتی من شناسایی بسیار با دختران شناس شدم، اما نه قدر باوری دارم راستی. وقتی که از نزدیک و میخری بعضی سخنوی مثلا بر دروغ میشنوی، بعضی سخنوی است که انسان در وقت آخری مثلا میبینی بعد به اون باور намекне. Иногда такое бывает, то, что люди находят себя друг друга по интернету, когда они любят друг друга, влюбляются. У вас было случай? Да. Как? Успешно или? Нет, успешно. Вот и сейчас мы с ним общаемся, мы с ним вместе. Сахар. В любовь через интернет это как-то тоже как-то захватывает новые чувства. Но и многие есть люди, которые просто прикалываются. Там, например, дяденька сидит вместо девчонки и пишет. باور ندارم دیگه اینترنتی مثل یک بازی است. نه وقتی هم دیگه نبینن چطور مثلا به هم دیگه اعتماد کنن؟ اینترنت خودش یک جهانی شناسایی است. امی سبب اینترنت شد که ما باور بخوریم. Просто мы познакомились с моим парнем год назад, вот, по интернету и до сих пор вместе, вот, все. با عشق ویرتوالی باور ندارم، چون که حالتهای زیادی که جوانان فریب خوردن. Нет, у меня такого не было, но верим. Ну, у других было. Я верю в интернет-любовь. Я сам сколько раз встречался на интернете, так, в видеокамере. Баручи. برای مشغول نمیشم. با اینترنت؟ نه اینترنت مشغول نمیشم، چون که اینترنت این آدم رو با خود برمی‌کنه، جلب می‌کنه. Майк, слухам наведен в интернет-чай. با عشق اینترنتی، با عشق حقیقی با ندارم را